سر میرا خان چوکاں بابے گھوری مسی محفل بیگا۔ پورا حب چوکی بلوچستان ءَ جام کالونی ءَ مجالسہ کنگا، خاص کر۔ کمال خان اوتاک ءَ محفل بیگا ایں۔ ریاض حسین دافتا کانڈا مجالسہ کنگا، مرشی محفل تاریخ سن 2024 ءِ سال ششمی مہینہ پہلی 2 تاریخ ٹائم اس کو 1:15 بجا۔ خاص کر ادا مئے دوستانی محفل موجود ایں، سنگتانی علی بخش ءِ فرمائش ایں، باز زیادہ باز بہار خان ءِ فرمائش ایں، سری جمال مری ءِ فرمائش ایں، حاجی محمو مری ءِ فرمائش ایں، قلعہ گلاب مری ءِ باز زیادہ باز فرمائش ایں۔ ترین ءِ فرمائش ایں، ترین ءِ فرمائش ایں، ترین ءِ فرمائش ایں۔ ترین ءِ باز زیادہ باز فرمائش ایں۔ یکے دا سندھ ءَ جیکب آباد ءَ فرمائش ایں۔ حبیب اللہ مری ءِ، دومی حبیب اللہ طرفا سنگتانی فرمائش ایں۔ طارق مری۔ طارق مری ءِ فرمائش ایں۔ اسماعیل مری ءِ فرمائش ایں۔ استاد سکا ٹریکٹر ڈرائیور ءِ فرمائش ایں، باز زیادہ باز۔ محمد مری۔ یکے دا عطا محمد مری ءِ فرمائش ایں۔ عبدالخالق۔ عبدالخالق ءِ فرمائش ایں۔ ناڑی اصغر طرفا سبی ءَ جامیر ءِ فرمائش ایں۔ ناڑی اصغر طرفا سبی ءَ فرمائش ایں۔ جامیر ءِ باز زیادہ باز، یکے عارف صاحب ءِ فرمائش ایں، باز زیادہ باز، یکے دا سری ظفر لنڈ ءِ فرمائش ایں۔ خاص کر ادا سبی ءَ ناڑی گاجا فرمائش ایں، استاد احمد گل زنگہ ءِ باز زیادہ باز۔ عطا اللہ مندانی فرمائش ایں۔ احمد ءِ فرمائش ایں، باز زیادہ باز۔ ستار مری ءِ فرمائش ایں۔ شیرا بگٹی۔ یوسف حوالدار ءِ فرمائش ایں، سبی ءَ۔ شیرا بگٹی جمعہ۔ شیرا بگٹی فرمائش ایں، بحریہ ٹاؤن ءَ، خاص کر یکے جمعہ بگٹی فرمائش ایں۔ رازو فرمائش ایں، سری۔ یار محمد صاحب ءِ فرمائش باز زیادہ باز۔ ادا یکے سری امام داد مری ءِ فرمائش ایں، تھلی ءَ باز زیادہ باز۔ سعودی حاجی رضا خان ءِ فرمائش ایں، جلیل حیدرانی فرمائش ایں۔ سعودی عرب ءَ فرمائش ایں۔ رضا خان خروٹانی۔ رضا خان خروٹانی ءِ باز زیادہ باز۔ جلیل حیدرانی۔ یکے جلیل حیدرانی فرمائش ایں۔ کوئٹہ ءَ ہزار گنجی ءِ فرمائش ایں، سیوا خان ءِ باز زیادہ باز۔ یکے حمید اللہ فرمائش ایں، ثناء اللہ فرمائش ایں، عیدو ءِ باز زیادہ باز فرمائش ایں، جبار فرمائش ایں۔ کوئٹہ ءَ فرمائش ایں، آدو ایں، یکے مختار ءِ باز زیادہ باز۔ یکے خاص کر کوئٹہ ءَ ہزار گنجی ءَ صوبہ خان فرمائش ایں، باز زیادہ باز۔ اللہ، اللہ رحمتانی بادشاہ چا دوست محمد مصطفیٰ ما امت سی پاک نبی ما۔ پاکیں متان دولے ما دیدا چمان شساگا جنتا غلام منے روگے وا۔ کوئی ماما پڑے لا الہ حکمتی کلمہ رسول مئے مدد۔ ہر دوا جوال گندگیں کاراں کنا سری شاعری شعراں سوا۔ چانکی وقتے اڑی ہمی دل کو کردی مردمانی بٹ صورت باغ بزائے لیکنے نی دربرا۔ پکگیں انگور تھیگا۔ پکگیں انگور تھیگا، میل ساگا، آرما ببلا ماہ جو تعریف کتا گپ سنگتانی خاطرا۔ سنگ کتا شاعر لکھی ما جب خیر سکھڑا ما۔ اے جی اللہ نی ابا خیر سکھڑا بلا سیا سونار ہزارا تنگوانی قیمتا ما۔ یاد وتی باز وشاں تن لوٹ ڈس، علی شاعری شعراں سلام می دوست، صورت ظفر نئے بھلونا، آیت دین زمانہ حکمتاں، زمانہ حکمتاں، ما تو گلے بلندی کھٹ دیاں گو کھداگا۔ سفر بورا اوار میں دوست موتی ایں دفاتے مردانی دوائی کو قیمتاں گی دے دنیا پردائے مکتا مکان گزات پھاڑی پاگلا دے رت آشار بینگانی تمگا آسرائے پجوتگا وشم امرگا چک پھری یا بوتل۔ اللہ جی ترا گدا چکھگا وشاں ہمرگا چو پھری یا بوتلا تئی تنگ بلی کرنٹا شوٹ کا دراہیں دنیا پیلی ڈولا گے۔ نہ زرتش تو نشتگاں، خالی پراگری و اف کاشتگاں۔ اف، اللہ۔ اے جی اللہ فائدہ نہ زرتا نشتگ، خالی پڑا جوال مردمانی سریلے کوا کم سوچگانی نادرا بینگا غلطی نہ دات۔ اے اللہ نیلو دلا برا گناہ نٹا بست۔ توکل سکی مشتو خالی سو کھڑا۔ منت روشو شویا چھڑے دی انکا سرا تو پیر دروہی دا سینت۔ من خدایا مقتدا تمی عاجزی ارض بخر مت۔ جی اللہ تمی عاجزی ارض بخر مفقگا تی محبتا۔ دنگل و سوچاں وکیل سر کو کسی کا اٹکلا چو بیس کرا روگا مار ڈولا نہیں رو یار۔ بلو جی، او جی، ترا بل دنگل و سوچاں وکیل کسی اٹکلا۔ اے جی اللہ نی سر کو کسی اٹکلا گڑا بلو مئی گئے وانا ما کو من یا تئی لائقا۔ برادرے کلے کنے جو جراڈے پر۔ کسینی برادرے کالے کھنے یویں یرانی مونا سونا کمن روا کستی گرا۔ صورتی دالا بھریا نوارتا مئی تیرا۔ بالتا مک مک کرتا پرچے کھبا۔ تھرا لے کوئی بندہ کو بھلو یا نبی اڈو ڈو تیرا سونا دل تمئی پر۔ مسالہ مکو کھناگا کسوا۔ فوائدہ بلوچی مکھولا تو۔ سے بری سا نگت یکو۔ اللہ یا کٹھانا سو کھڑا می آخری پھیرا ہمش۔ کئی گورا ایر سرا۔ یا مرا گو وڈا جگڑ۔ یا دارو ڈکے سینگا۔ وڈا تئی ظلم۔